کہ آیا زکات پرے تجارت مالا مردمی تجارت کنتے ہر چڈول تجارت مالی بکنی یا کہ گاڑی مثال تجارت کا گاڑی گری تو بہا کا اگا دلوت ہوشتر پھس گوک اگا ہنچے خوردنوش ہنچی دکانی ہستا وراکی چیز بہا کنتے گڑا اشان بھی زکات پہ سالی بگوزیتے نی بچاری ای چیزانی قیمت چن چکی من کر رہا ہستا گاڑیاں مثال من کر رہا ہستا سالی بیتے گاڑیاں من کر رہا ہستا سالی گوست مچارے گاڑی ہنی چنچ کا بہا بنتے منا اشانی زکات دے گی قیمت ہے دے حق کے چارک دے گی ہمیں ڈولا اگن دلوتا من کر رہا ما بہائی وستا بچا اولی آ قسم ما ذکر کو تگا چیا تو داشتگا شیر وستا و نسل آدھگے قسمی ایک قسم اننا ترا دلوت ہستے تو دلوتا بلے تو تجارت کنگائے ہوشتریں گوکیں پسے اشانی قیمت تر دے گی ہے تجارت مالا اشانی قیمت تر دے گی ہے اشانی دے حق کے چارک قیمت تر دے گی ہے وہ ہمیں ڈولا مگو دکان ہستے مردمہ خوردنوش ہے ورکی چیز بہا کا سالی وحدی وزیتے اشان حساب کنتے قیمت کنتے کہ اشانی ہر چیز کے بنی دکان مالی ہستے اشانی قیمت چن چکی ہے اشانی بڑا سال یا رن سال کے پورا بھی اشانی زکات دیگ لوٹیتے ہیں اشانی زکات دیگ لوٹیتے دے حق کے چارک دیگ لوٹیتے چاہے اشانی قیمتا